سورة الضحى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى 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 والليل إذا سجى والليل إذا سجى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم والضحى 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 والليل إذا سجى والليل إذا سجى
والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم والضحى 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 والليل إذا سجى والليل إذا سجى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى
خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث सूरतुद्दुहा मक्की सूरत है। इस सूरत का पस मंज़र ये है कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पर कुछ अरसे के लिए वही आना बंद हो गई थी। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशान हो गए थे। ख़्याल करने लगे शायद अल्लाह सुब्हाना ताला मुझसे नाराज़ हो गए हैं। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की तबीयत ख़राब रहने लगी। एक औरत आई, कहने लगी, लगता है तेरे शैतान ने तुझे छोड़ दिया है। अल्लाह सुब्हाना ताला ने चाश के वक्त की और रात की कसम खाई और फरमाया, ए नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आपका रब आपसे नाराज़ नहीं हुआ है, उसने आपको नहीं छोड़ा है। आपका रब आपको बहुत जल्द इनाम देगा कि आप खुश हो जाएंगे। आखिरत दुनिया से बेहतर है। हमने आप पर बेशुमार एहसान किए हैं। आप यतीम थे, सहारा दिया, नबूवत दी, हदायत दी, लोगों से बेनियाज किया। लिहाजा आप भी यतीम पर सख्ती ना कीजिए और अपने रब की नेमतों का ज़िक्र कीजिए। आइए तर्जुमा याद करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वद्दुहा, कसम है रोज़े रोशन की, वल्लैली और रात की, इज़ा सजा जब वो ढांप ले, मा वद्दअका नहीं छोड़ा तुझको, रब्बुका आपके रब ने, वमा क़ला और ना वो नाराज़ हुआ है, वलल आखिरतु और अलबत्ता आखरत, खैरुल लका बेहतर है तेरे लिए, मिनल ऊला आगाज़ से, वलसौफा और अलबत्ता अनकरीब,
یعطی کا عطا کرے گا تجھ کو، ربو کا تیرا رب، فترضا تو راضی ہو جائے گا، علم کیا نہیں، یجد کا پایا تجھ کو، یتیما یتیم، فآوا پھر اس نے ٹھکانہ دیا، ووجدا کا اور پایا تجھ کو، ضالاً فہدا راہ بھولا تو اس نے رہنمائی کی، ووجدا کا اور پایا تجھ کو، عائلا مفلس، فاغنا تو اس نے غنی کر دیا، فاما الیتیم تو رہا یتیم، فلا پس نہ، تقہر سختی کرو، واما السائل اور رہا سوالی، فلا تنہر پس نہ جھڑکو، واما اور رہی بنعمتی نعمت ربک تیرے رب کی، فحدث پس بیان کرو۔